سر وقت تمغه مظلوم بابا زینب نگاه. وقت تمغه مظلوم بابا، محراب مسجد میں ظالموں نے بے جرم تیرا ہے خون بہایا۔ محراب مسجد میں ظالموں نے بے جرم تیرا ہے خون بہایا۔ نوحہ سنا ہے جنت میں نانا، نوحہ سنا ہے جنت میں نانا، پردے میں فدا پرخون منظر، ہوا کیا ستم یہ۔ او گلا۔ ہائے روتی ہوئی لاشیں پہ آ کے، ہوا کیا ستم یہ، ستم یہ مظلوم بابا۔ مورم دیگه. سلام دوستا، سلام دوستا، بسیار معذرت می‌خوایم، انټرنیټ مو کسته کم ذره سلو بوده، ازی خاطر کسته کوریج د غول بند کدی. اینالی کسته واپس مو کسته اون شده. لایو شمو درو سیل می‌کنیم از پیش مسجد عبدالله جان کسته. دستا می طرف تار استه. د شنید آمده که امام بارگاه ناصرآباد دسته شی، د پیش امام بارگاه کلان کسته تازه امیالی یگو 10 دقیقه موشه که رسیده. دیگه کسته مزید مو کد از مو باشین دوستا، مو کسته شمو ره کسته لایو نشو داده موری. تشکر. ببخشید، امام بارگاه کلان مالی باغ رسیده، امام بارگاه ناصرآباد دسته شی. کم انفارمیشن ده اینجی کسته. هدفون بیدم، هدفون بیدم، هدفون بیدم. نه، نه، هسته باشته. دیگه دوستا، د اینجی کسته سبیل هم کسته جاری استه برای ماتمیا و برای دوستا که درو مایه عزاداران. اینجی کسته سبیل هم اینا کسته لگنده و کسته ازی دو قدم تاتر کسته فری میڈیکل کیمپس زده از خاطر، اینجا می دنیش استه دوستا، فری میڈیکل کیمپ که برای کارده زنا کسته اینجا اهتمام کده. اینا که دسته که واپس آمده، از طرف دوستا کسته برای زنا کسته فری میڈیکل کیمپ اهتمام کده. شمو اینا کسته بس کده شمو کسته. این هم استه امام بارگاه نچاری. ماشاءالله، ماشاءالله. دیگه کاوش ابتدا دوست فکرم کسته گفته شما که دسته طرف امام بارگاه کلان نمورین. دوستا کسته آهسته آهسته مو درو طرف تام درئی و اگر بسیار د جلدی کسته بوری، بس شما کسته کوریج را مس منین. و صرف اینالی آخری دسته، دسته مومن آباد هم منده که درو طرف تام درئی استه. بس انشاءالله کسته شمو ره مزید اپڈیٹ دده موری. ماشاءالله، ماشاءالله. شما دوستا بسیار اینجی دیده می‌تنین که دسته مومن آباد کسته منده، آخری دسته استه. ببخشین دوستا، کامنت های شما، خاطر که اینترنت مو کافی سلو استه، کامنت های شما بسیار د مشکلات ما درو خوانده رهی استم. از یگوی شما کامنت های شما رو اگر ما مس کده رهی استم، بسیار معذرت می‌خوایم. دیگه دوستا، انتظام سیکیوریتی هم کافی زیاد است ماشاءالله. امشو سیکیوریتی هم کافی انتظامات شی کده. انتظامیه هم کسته بسیار زیاد د اینجی کردار خو بسیار خوب ادا کده رهیه فی الحال. دوستا، باز بگم بسیار معذرت می‌خوایم، کامنت های شما کسته بسیار مو د مشکلات خوانده رهی، اینترنت از مو کافی سلو استه. بسیار جلد طرف کامنت های شما هم مایی. چی موگی؟ کامنت تیر بیا، کامنت بیا. دیگه تا دسته مومن آباد مایا دوستا، ما شمو ره کسته از سبیل کسته اینجا نشان بیدم. بسیار ریزه ریزه دوستای مو استه که درو سبیل دره یا دسته ره. خدا اینا ره عمر بده. دیگه کسته اینجی دوستای دیگه هم کسته اینجی استه استه. ماشاءالله، اینی جوان کسته بسیار د عمر کم بسیار خدمات کلان انجام دده رهی استه برای ماتمیا، برای عزاداران. خدا اینا ره اجر شی بده انشاءالله تعالی.